ፖለቲካ ክበሃል ከሎ ብናተይ ኣረኣእያ من قاليون من محدارنا كتما مالتيو من محدارنا حدا حبرتسب مالتيو جن كل جزء سب كم فطور كم كالوت فطورات ناي عبللا بحريات الله إنساتات ناي عبللا بحريات الله بناي داروين فلسفنا تقطعها survival of the fittest ولا لا على سيتي زحيله قالوا كل جزء كحزبولو يقبر مالتي ولا بتمحدراون اجي امو داتا زيرو بوليتيكا كاب من محدار وجيو ناي قالسي ناي قرقس ناي سلطان قرقس كوينو يقصلالو مالتي اجي نامنت اب امريكان داركيتكا دارغا ديمقراسي يزبال جن ناي قرقس ناي سلطان يزمسل تجنزب زيادة زلوه كسعر خيل وي حدا نسب كأمن زخيل زيادة نسب كأمن زخيل تخينو وينك مرات خيل زي اب ديمقراسي زبال حاجرات رئي اب قال ديكتاتور سالو طلع لهم قال نتسب صاغيتهم نلعلي وصمو كحز ولهم قبرو كالي سمنو دما كم تناتهم دخمت كري لهم كله قلبيت دما ابتناتهم بوتا خوفي بل اجي زيرو صبو غن لو ابت من محدار نسب معرنات ناي سراح معرنات كبهم كله اب كل نجارات ويدما ناي بقطبو مجدد ما مونغو سبات بوزح حقاق زي اللي كم زي اللي خقبر كله نتعنا سب ناي تمرتي ناي زيقاتات وحلو كله زيتات صبو كالي قلنا وق كمرح كله ناي سلطان تايزبال قالستات كايت كله نتي حزب رشيع تراي ناتو بناتو مقدي كحسب تراي انت دا جميرو نت حزبي يقودو نتعدون يقوداي ስለዚህ بحفش ግን መሰረታዊ ባህሪያት ናይ ሰብ ባእስን ቃልስን ንላዕሊ ምድያብን ስለ ዝኾነ እዚ ከዓ ኣብ ፖለቲካ መጪው ፅቡቅ ጥጡሕ ባይታ እዩ ዝረክብ ሰምታ ፖለቲካ ናይ ስልጣን ነገር ክሳብ ዝኾነ እዩ እውን ባእሲ ክፈጥር ሁከት ክፈጥር ሲ ባህርያዊ ቀዳማይ ነገር ትሰብ ኣብ ስልጣን ዘሎ ናቱ ባህርያት ወሳኒ እዩ ንኣብነት ሰብ ኣብ ላዕሊ ደይቡ ዘሎ እንተ ደኣ ብዙሕ ክእለት ዘይብሉ ናይ ምምሕዳር ወይ ድማ ናይ ዓንነት ባህርያት እንተልይዎ ወይ ስስዕ እንተልይዎ ገለ ክጎዳእካ ክእል እዩ ንኸተውርዶ እውን ሓደ ግዜ ኣይትኽእልን ኢኻ ሰምታይ ከምኡ ዓይነት ሰባት እዩ ኣብ ከባቢኡ ዝገብር ግን ብሓፈሻ ክትወስዶ ኣለዋ እቲ ዝሓሸ ምሕደራ ዴሞክራሲ እዩ ዴሞክራሲ ህዝባዊ ዴሞክራሲ ክኸውን ከሎ ዝሓሸ እዩ ባዕሉ ቸርችል እንታይ ይብል ሲ እቲ ዴሞክራሲ ሲ ትዝኸፍአ ምሕደራ እዩ ይብል ግን ኣማራፂ የለን ይብል ኣማራፂስ የብሉን እንታይ ማለቱ እዩ ሲ ዴሞክራሲ ክበሃል ከሎ ኩሉ ሰብ ስለ ዝሳተፍ እቲ ምሁርን ዘይምሁርን እቲ ተመክሮ ዘለዎን ዘይብሉን ኩሉ ስለ ተኣኪቡ ከመሓድር ዝደሊ ወይ ድማ ነቶም ኣመሓደርቱ ዝመርፅ ሓደ ግዜ ዘይኮኑ ሰባት እውን ክመርፅ ይኽእል እዩ ስለዚ ነታ ሃገር ከውድኣ ክእል እዩ ግን ብዘይካ ዴሞክራሲ ካልእ ኣማራፂ የለን ኣብዚ ዓለም ንጉስ እንተኮይኑ ምናልባት ቁርባ ሓይሽ ይኸውን ይብላ ኣነ ሰምታይ ዝበኣስዎ የለውን ዝቋራቆስዎ የለውን ስለዚ ብሰላም ሓንቲ ሃገር ንጉስ ዘለዋ ነዊሕ ግዜ ብሰላም ክትከይድ ትኽእል እያ ብፍላይ ከዓ እቲ ንጉስ እንተዳ ጥዑይ ኮይኑ ግን ዝበዝሕ ግዜ እቲ ንጉስ ይሓይሽ ስለምንታይ ስልጣነይ ከይምንጥሉን ኢሉ ዝገብሮ ቃልሲ ወይ ድማ ምትህልላኽ የለን ግን እንተ ተኻኢሉ
ديمقراسي أب عالم تزحش محدرة أجبابنا محدرة يزبلاني